Salam alaikum. TP pour mesurer la célérité du son ou bien la vitesse de propagation du son. Pour cela, on a besoin d'un dispositif expérimental formé d'un générateur basse fréquence qui va générer une fréquence réglable. On va prendre 1 kHz et un haut-parleur qui va transformer l'énergie électrique ou bien le signal électrique en un signal mécanique qui est le son. Et un milieu de propagation qui est l'air ici, puisque le son est une onde mécanique, il a besoin d'un milieu mécanique élastique qui est l'air, et deux récepteurs. Les récepteurs ici, ce sont des microphones. Microphone 1 ou bien microphone 2. Ici, on a deux courbes, donc deux microphones. Microphone qui va transformer l'énergie mécanique ou bien l'onde sonore en énergie électrique. Cette dernière, l'énergie électrique ou bien le signal électrique, est visualisé à l'aide d'un oscilloscope. Donc l'oscilloscope, on a une variation en fonction de temps. On a une règle qui va mesurer la distance. Donc, pour cela, la première question, quelle est la nature du son? La nature du son, le son est une onde mécanique longitudinale, puisque la direction de propagation est parallèle à la direction de perturbation. Donc, notre but, c'est de calculer la célérité, la vitesse. Deuxième question, c'est calculer la période, la fréquence. On va vérifier. On a la fréquence. Les deux signaux ont même fréquence. Ou bien l'ahmar. Donc, on phase. On dit division, 2 divisions, 3 divisions, 4, 5 divisions. 5 divisions fois 0,2 millisecondes. Donc 5 fois 0,2 égale à 1 milliseconde. 1 milliseconde, ou bien 10 à la puissance 3, 10 à la puissance moins 3 secondes. La fréquence, c'est 1 sur t, il y a 1 sur 10 moins 3 égale à 10,3 Hz ou bien 1 kHz. La longueur d'onde. Troisième question, on va calculer la longueur d'onde. Pour calculer la longueur d'onde, je vais déplacer l'un des microphones. Lorsque je déplace, ici, il y a une différence, une distance, et l'oscilloscope غادي يعطينا هنا لو روتار هي بين هذا وهذا. نقدروا نحسبوا من هنا. مثلا هنا عندي ان ديفيزيون دو روتار، هذيك ديفيزيون فيها 0.2 ملي سكوند، وهنا نقدر نحسب شحال عندي هنا تقريبا 1 2 3 4 5 6 بريسك 7 مليمتر. دونك سيتي une ميثود اللي غنديروا فيها لي زيرور. دونك شنو غنديروا؟ غنحسبوا ديستونس كبيره باش نصغروا ليرور. شوفوا معايا، لورسك جو ديبلاس هذا، لورسك هاد لوند ريسيبتور 2 كي روج غادي توصل هاد الكريت، توصل عند هاد الكريت، c'est-à-dire que la distance parcourue est lambda. قلنا la distance parcourue pendant la période t, هي غتقاد en phase. Donc هادي t, donc هادي correspond à lambda. Lambda ici correspond à 10, 20, 30, 1, 2, 3, 4, تقريبا 33, 34 مليمتر ou bien 3,4 سنتيمتر. مي انا ما غاش نوقف هنا، غندير روزيتا، غندير بزاف تاع لي لامدا ونقسم على لو نومبر ديالهم. دونك نعاود من الاول. شوفوا معايا، ها لامدا، دو لامدا، هنا دو لامدا اي دمي اون اوبوزيسيون دو فاز، دو لامدا اي 3 لامدا. 3 لامدا، 3 لامدا شحال فيها؟ فيها 102. دونك 102 الى قسمناها على 3 لامدا ايكال 102. 102 sur 3 شحال غتعطينا؟ غتعطينا بريسك 34 سنتيمتر. دونك لامدا ايكال 34 سنتيمتر. هنا كاينه واحد لا رومارك، ان لومبليتود ديال لورسك ديال لينير ديال لوند اللي بعيده اي ديمينيي. لومبليتود قلنا لينيرجي اي بروبورسيونيل او كاري ديال لومبليتود، سيتادير كي ليا ديسيباسيون دينيرجي، لحقاش هنا لينيرجي غادي تينقص à cause du frottement avec le milieu.
دونك حسبنا لامدا وحسبنا لا فريكونس، ما عليا الا نحسب لا فيتاس. لا فيتاس هي لامدا على تي ولا لامدا فوا ان. دونك غنضرب 34 10 موان 2 فوا لا فريكونس تيغالا 10 3 كالكيلاتريس، غتعطينا 340 متر بار سكوند. 340 متر بار سكوند هي لا فيتاس du son dans l'air à la température اللي درنا. لا température هي 25 degrés Celsius. Bon, هذه l'expérience 1. On va passer à autre expérience en changeant la fréquence. Donc lorsque je change la fréquence, عندي fréquence هنا هي 40 Hz. هنا غادي ندوزو من لي زوند اللي درنا في الاول اوديبل، قلنا لي زوند اوديبل ولا لو سون اوديبل il est entre 20 Hz et 20 kHz. inférieur à 20 Hz عندنا لي زانفراسون ما تنسمعوهمش. supérieur à 20 kHz عندنا لي زولتراسون. دونك هادي سي اون اوند الترا سون. والكبار كاع اللي كبر من 1 جيجا هرتز ولا 200 ميجا هرتز يتسموا لي زي hyper son. Donc غيرنا لا فريكونس on refait le même calcul. عندنا هنا ان ايميتور دو ريسيبتور و لو ميليو هو لير. عندنا تاني نفس الطريقه هنا. دونك اون فا كالكيلي لا ناتور ديال لوند التراسون. التراسون سي اون اوند ميكانيك لونجيتيدينال بحال راه الصون، الفرق هو لا فريكونس. دونك نحسبو تاني هنا تي. عندي شحال ديفيزيون هنا؟ 1 2 3 4 5 5 division fois 5 division fois 5 micro 5 fois 5 هي 25 microsecondes. 25 fois 10 à la puissance moins 6 secondes. 1 sur 25 باش نحسب لا فريكونس. 1 sur 25 10 à la puissance moins 6 هي 40,000 هرتز، هي 40 كيلو هرتز هي لا فريكونس. نحسبو لا لونغور دوند بنفس لا ميثود. لا لونغور دوند غادي نحسبو كيما بحال قبيله. شوفوا معايا هنا النص لحقاش اون اوبوزيسيون دو فاز، وهنا واحد لامدا. باش نحسب واحد لامدا تقريبا هنا عندي 5 6 7 اونتر 7 و 8 بريسك 8 8.8 اونتر 8 9. ما نقدرش نحسب بالضبط. دونك غنديرو تاني ناخدو بزاف تاع لي ميزور ونقسمو على لو نومبر بور ريدوير ليرور. ليرور تكون صغيره. عندنا واحد لامدا، 2 لامدا بريسك، 3 لامدا، 4 لامدا، 5 لامدا. لاحظوا معايا هاد الخطره لومبليتود ماشي بحال لوند سونور. لومبليتود ne s'affaiblit pas d'une façon بحال الاولى. دونك شحال حسبنا هنا؟ نعاود الحساب غلط. 1 2 3 4 5 6 7 8 9 10. في الاخر خصها تكون اكزاكت. عندي دي لامدا تقريبا عندي هنا 10 20 30 40 50 60 70 80 85. دونك عندي دي لامدا فيها 85 مليمتر ولا 8.5 سنتيمتر. إلا قسمناها 8.5 سور 10 هي 0.85 ولا 8.5 مليمتر. دونك عندنا لا فريكونس وعندنا لا لونغور دوند. on peut calculer la célérité des ultrasons flair à 25 degrés Celsius. دونك غادي نقول لا فيتاس هي لامدا على تي ولا لامدا فوا ان ايكالا 8.5 10 موان 3 فوا 40 10 بوسونس 3. كالكيلاتريس شحال عطاتني؟ غتعطيني 340 متر بار سكوند. دونك عطاتني نفس لا فالور ديال قبيله. دونك كيس كون ا شونجي؟ on a fait deux expériences de différentes fréquences. دونك لا فريكونس 1 عطاتني 340 اللي فيها 1 كيلو هرتز. لا فريكونس 2 اللي فيها 40 كيلو هرتز عطاتني 340. دونك اشنو هي لا رومارك اللي غنقدروا نقولوا ان l'air est un milieu non dispersif pour le son. C'est un non dispersif. La vitesse ne dépend pas de la fréquence.
صافي. لا رومارك الثانيه اللي نقدر نقول لكم ان لا فيتيس ديال لو سون دان سوليد ولا لا فيتيس دي سون il croît, il augmente avec la densité du milieu. La vitesse pour un solide ou dans un solide est supérieure à la vitesse dans un fluide est supérieure à la vitesse dans l'air. Donc la vitesse فلير هي 340. هذه سيت اون unité تسميوها الماك. دونك ماك لو نومبر دو ماك تيقسموه مثلا واحد ماك هي 340. ماك 2 هي غنضرب 340 في جوج. ماك 3 وغاديه. ماك 1 معروفه بان مور دو سون ملي تنفوتوها تعطينا ان مور دو سون. والسلام عليكم.